ها ورا دتر ملنگ ایک جسم شوگر مسل بندگی ایلو اسٹس کنے پائے وانگڑ کم پیس وانگڑ ہو خریش کم پیس صحیح او خواجے پارے سو سیلو انتنا منا کرے کنے ہلار برنج پا برنج ہو ہلار منا کرے ہو ہلار صحیح مچ کنک بازا ہا ٹھپا تی تھوڑا پیڑا صحیح ہو برنج داڑی شکر دا چنک تیر کنے کنے انسان نا جسم تینٹ پائے کرا خورا کی کنگوس والا لگائی آنے اور ایک سکر محسوس کے چاہ سکی دا گڑا کنے لگے سیت بریک بندگی تینٹ بندگی چاہے گوا بندگ تینٹ گڑا لگ دا تو بندگا او سکونت بفق مہندہ دے گوڑا چاس کے گوڑا ہلے آرہا تم کاٹم نے خلق کرے جس میں در مس اورا کے انت کنگو نوٹ گوڑا ہوئے گڑا ہلے ٹھیک بند غنوش کتے نا نیمہ طبیب تے نٹی نیم جانی نا نے بابا دبئیا درے نے گوری گوری نا گور جانی درے نے جلا جوانے سے گور نیم جان جوانو سے نیم جان سی دی کنا ہاؤ دا دا خداری او غنی ان رف پ داڑ دے گڑا تے سنتا آ جوانو سے امیں گاٹو نا کنے کس گڑا تے تے فوٹو تا بارے رکھنے نتا گور خوشی نیم جان خوشی تے نے ٹرم کرے نو گڑا اے سنو ٹھیک تے بس دعا کرے کیتا دعا کیوی نن کی دعا کا کولا کی دعا کا ٹھیک جی جا کرو اللہ او بلا نیم جان کی شہر خاص للی گور کی شہر خاص کا میڑے کو نیم جان کنا پھل لے رے تے نے سنگتا تی تے نا کھل لے نیم جان کنا دین دنیا نا اس زکریا اس نیم کنا دین دنیا نا ما کو جیو وا بن سا ہاو ماریا پین کو بے نے کسلین کو پتا ماریا در دے کس کنین کس جیو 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 ای تے نا قیامت نہ مار کرن تو قیامت ائی او ان نس جامر اللہ جوڑ کے نہیں اللہ خوش کے نہیں اللہ خوش کے نہیں ٹھیک ہے جی جا گوڑا داسا نہ نجاز تے دعا کی سے کہنا ہاں صحیح اللہ حافظ جوان دعا کی سے آ جوان اللہ باب تو مہربانی جوان جی خدا مدد تسمع اللہ ما خناری بھیا بلی کنا ماشاءاللہ سر باز جوان نن ای تو خنتا ویسٹ سر پہلی مرتبہ خناٹ تھا ماشاءاللہ باز بہترین بندہ سے اور ماشاءاللہ باز جوانو جوانو عید کی یار ماشاءاللہ دای جٹی جی اور انتہائی سمجھدار ہے سمجھدار ماشاءاللہ اخ ذہن تے تیز ہے موٹے مشاہر سپار تے مشاہر ان دی سپاٹ جوڑی او سر ماشاءاللہ موڑے تیار تیار خنی سر جی او سر تو اچھا ولدا کہ رے بندہ سمجھے کہ پو مرے کیا سر نہ مرے جی 8 ہفتہ ہفتہ بلا نے تو فورن چائس نہ نہیں چائس نہ نہیں او دانا مطلب دادی کہ دانا ارا سینسز اکو نا جی او پنچ سینسز سے اساک مری رہا جی او فل کارم کی رہا جی جی یعنی کہ خانے زبانیں ٹھیک ہے دا سننے کی وغیرہ پنچو دا کل تا دای جی کارم کنن تو دا بلوی تسی نا بلوی تسی سر دا عمر تی ماشاءاللہ دا خا ایکٹیو ہے دا ورنا ایڈ تے نا کافی ایکٹیو مر ورا حساب اوری ودی خناٹ تا دا عمر تی ماشاءاللہ دا کل تا نظام اک صحیح ورا کی انسان مر کے ارا کی حاضر جوابی مر ایک بندا نا دا مطلب ماشاءاللہ ایکٹیو ہے انتی تس مر فورن جواب تا تیار ہی تو بھائی کوئک ریسپونڈ کیک با کوئک ریسپونڈ کیک ولائی دا دے کہ مطلب دا ننا بلی علاقہ نا بندہ سی جی ہاں انداڑے انہاں کے رے بلو پر ان مسونی تربیت تم مسونی اندا علاقہ ٹرینگ انے خلقیا دا صاف خورا کنگنے جی ہاں جی ہاں تو دا نا مطلب دا دے کہ ننا دا علاقہ نا کل بندہ تے نو ٹیلنٹ رے جی ہاں ماشاءاللہ اگر اوفتے اپورچونٹی ملے نا موقع جی ہاں جی ہاں تو او جوانو او دا غتا کار اور جوانو کے کردار اس ملک قوم کے ادا کرنے کی جی بالکل سر تو دا بل دا ایج ٹی تقریبا کرے لگے کہ 18 ان ابو وی دا نا ایج تقریبا مرو جی 80 سالاں زیادہ مرو 80 سالاں زیادہ مرو لیکن اور تو ماشاءاللہ اور عید کرے فورن نیتے سمجھے سمجھے جی اور ٹو دی پوائنٹ جواب ایتک نے جی جی اچھا بلا ایلو دا کہ زاری پیری نگڑا تکازا مرے رہا تکازا مرے پیری اپن چنا نہ مثال مرے بالکل یہ دے والا دا دے کوڑا نیگیٹو سائیڈ ادا پسند نو گڑا پار ٹوک ٹکا تیری پھر تے لو ان کے نام اپنا سی مستنا بارڈ معلومات بھی رہتا معلومات رہتا ٹھیک ہے کہ موزز ہے تو بعد دا ٹک ٹاک راک بھرے رہنا جی جی تو مزاق ان ہٹ کی مچی سیریس ہوئی مرے تو جو امرو جی جی ہاؤ ماشاءاللہ سر نی جوانو ایت کرے سی تو جہاں تک یہ خناٹ ماشاءاللہ نی پوزیٹو انت نا کونڈا درستا اور اے ان کے ارا کی خناٹ کے مخلوق دیر تے کھرے ان میرے تے ایک داد کے او گڑا تے نی انت کرتا وس نی پوزیٹو نا کونڈا درستا اور ماشاءاللہ سر امر ایکٹیو نی پارے تے گانا اس خط لگ تو فورن امو گانا بھی جائیں ری تے جوڑ کرے اموٹے میں تیار مس گانا بھی جوڑ کرے فورن ایدہ باز گانا خلیک جی او ماشاءاللہ اچھا عزیز نن بسن پھر کرے سر جمع کسو جی
بلی کہہ رہے ننے خانہ موسم موسم نا حساب شہر شروع کرے جی اور جمع کہہ رہے فلوٹنگ مطلب اسرک آسمان تھی جی جی اور پڑ پڑم کرے شہر تفی ہرا مستیا تے کدا زیانت سلام ہے زیانت سلام ہے سر واقعی اچھا بلا ارا کہ شہر خلق ردمات برابر تخیق جی جی اور بہرے بھی الان کدا کس خوانا نہیں پین نہیں پین لیکن شہر خلصا کرے نہیں موزین تمیش ورک کرے نہیں ورک کرے تو دا گڑا خود بخود زبانہ بری رہا زبانہ بری رہا بلو کمال سی سر ماشاءاللہ سر باز ایکٹیو اس کا اور ٹیلنٹڈ ہے ماشاءاللہ باز اچھا اے لو پن بلو پہ بھی خنان اور میں کے مونا تا انت کر اے تو کہہ رہے یہ امید کہہ رہا جی جی میں ایک بس ہو رہا بھائی دس دنیا بن ہونے نے وہ کہہ خلی رہا ولید کرنے کا پس لیکن بلنا میں کے خنا سر زبان تو ملیں گے ملیں گے جی او دا کانفیڈنس تے بلڈ مسونی حقیقت سر حقیقت تو اللہ جوڑ کے تا اور سر اللہ جوڑ کے اللہ صحت دے تا اے لو خنے سے تا واقع جیو چکر کی پیدا باز جوانی صحت کی تا صحت کی تا جی والا اوراٹی میں سوراٹی والا گھٹن نہ ماحول مرے ایک والا چکر مت والا کہہ رہے جی پیری کا بندہ کے جوس کو نے پنگڑا نے نو کو کو والا شوگر بھی بڑھائیں کرنے کی کوڑے جی جی تو والا صحت صحت ایفیکٹ کی جی او دا چکر کرنے تے باز جوانی باز جوانی بندہ اس خانے کو تو ایت کے ایک والا کہہ رہے ان جو وقت مرے جی او ماشاءاللہ سر نے بھی کافی خیال دیکھ سے جہاں تک خنٹ ماشاءاللہ نے بھی بعض کافی یعنی محبت کے میر ارے نے کے بنے نے اکثر الگ یاد کے کہ نہیں ماشاءاللہ بھائی اندا غزین تے تیزی دا سمفر بھی کرے یاد کے یاد جی جی ان بندہ غز بس بھی ہو تو بھی پائک پائک جی ہاں لیکن دس خنس نے درست بھی کرے جی او بے شک سر تو دا پیرو بندہ غز دا خیال کرنے ہر پیرے نا خیال کرنے لازمی ہے لازمی ہے جی او سر اتے کہ دا نا بلا کو دا ہفتا دہی تنا خزانہ او دا ہفتا تجربہ کرنے کے بعد بلو گڑا او اور دفتر ریسپیکٹ کنی نہ نازی انتہائی لازمی لازمی ہے جی اور دفتر نمبر ہے نہ ایتس کے نہیں تو دفتر ایتس تے بنی نہ نن دعا تے لینا ہونا نہ ایتس تے خوش مرے رہا خوش مرے جی تو دا باز بلو ایتس ہے اسٹیل تو انٹریکشن کنی بے شک سر چلو باز باز منت وار دا کرے شاہ کمال زیدی ماشاءاللہ مچا کو ماشاءاللہ بہت اس خوبصورت ہے سر اونے نو سنگ دا دائرہ دے کہ کان بلوں کا چوں کو پکنک اس کے نام پر بھائی کان جی ہڑ دے اوراٹی بلہ دے اوراٹی جا جے کپک نن تو بایدے نن می پیش تھین مچے سے تب زما مقام سی اکان جی نہ نہ صحیح مرے ظفر جان امروس ارے سر جو ٹھیک ٹھاک انت حالوال بلے خلاص او خانن بلی ہے وا مچے کچاری مس شہر اس خلق اس باس خوش کرے نہ شہر جی او امو شہر یاد ہے یاد عرفنی بھیا یاد ہے او مچ باوا یار بندس نہ نو خوش مرے او بلہ جی بلہ ننا پیرا وہرا دے نیت کروا نن تو ننا پیرا وارا دے او بلہ جی بلہ نی نن تو واحد کر ننا پیرا وہرا دے ہندا نی نن پار اے ٹے ماں پیرا تو میلتے نن خوافے نا بلا نا نن دوتان دانکو تی کنگو نا اے ٹے ماں پیرا تو میلتے نن خوافے نا بلا نا نن دوتان دانکو تی کنگو نا ہو بلا جی بلا ہندانی ننے پر ننا پیرا وہرا دے ہو نانا نے نی پار ہیٹھے ماں او بلا ننے پٹا و سسک امرو دے پیشی بس اچانا کنگا کک ہیٹھے ماں او بلا ننے پٹا و سسک پٹونا وانے میں ام پیشی کنگا سک او بلا جی بلا نی نن تو واحد کر ننا پیرا وہرا دے ہندانی ننے پار او بلا جی بلا نی وانن تو ہید کر ننا پیرا وہرا دے ہندانی ننے پار ننا پیرا وہرا دے ہندانی ننے پار واہ ظفر جان زبردست شاعر ہے یار جی ہاں سر زبردست شاعری ہے بلیا جی ہاں کنے لگے کہ ننے امید ہے کہ بیرو یہ سکم شام کے دا شاعری جوڑاس ہاں جی ہاں اور ولا سرون تو خلق اس تکس مزہ کرے یار ہاں ماشاءاللہ مزہ کرے یہ شاعری بھی کس چاوا جی ہاں سر یہ فنکار ہے صرف فنکاری کرے نہیں شاعری کیسے مطلب تھا
جی ہاں ڈبل کوالٹی ہے ری جی ہاں سر ہمارے جس بنگوس بھائی جی ہاں سر ماشاءاللہ باز جوان کہیں سر ظفر نا ٹیلنٹ اچو شکف ہمیں ٹیم ماشاءاللہ درواز ٹیلنٹ تو بندہ سی اور داسا یہ خنات ماشاءاللہ را تر تر یعنی گون گنا ہے پھر بلنا شہر یہ تو باز خوش مسٹ ماشاءاللہ دا شہر تھے نرت فینی ماشاءاللہ سر باز جوان اچھا آن دا سپاٹ ہو بھی یہ پار تک کہ پگ از اس کے بلا ہے نو یہ شامنا والا شہر جوڑا جی سر یعنی اب واٹس اپ کرے تھا پیا مری بالکل بھائی صحیح ہے ماشاءاللہ تو سو بنا پسنداڑے بلا تو ملان والا خلق تا والا نن دوست میوزیشن گڑا سا سولا جی ہاں ٹریڈیشنل میوزیشن کرے نلا جی ہاں ماشاءاللہ ٹریڈیشنل میوزیکل انسٹرومنٹ تک سروز دمبورے ڈولکے جی بلو سلامتی بلو دیہات بند آتے ہیں ٹیلنٹ کشرے اور مخلوق نشان تیرے کافی بہترین سوشل میڈیا نظریے دا سا ٹیلنٹ ڈکنگ مفک جی او بے شک اراڑے ٹیلنٹ سے پازیٹو ہو دی بندہ کشی کشی جی دنیا نشانے تھی جی او تو مال فرض کر سک گڑا ٹی وی اسور سٹیشن اسور کا اوڑے کہہ رہے کہ اس بندہ کا سینا کا کسنا رسا یلب جی او لیکن دا سوشل میڈیا اگر کس ٹیلنٹ دے شو کرنے کے ایک تے بالکل بالکل سر بالکل داڑ شو کرے تے پورا دنیا کھنک تے اگر ایبیلٹی او ٹی ارے پوٹینشل ارے تا جی او او ولدا کہہ رہے مونا کائک بے شک سر ظفر اس کے مولا چٹو نہ مشتی ٹی اس کس تے تو کر کس تے وگر جی ہاں تو بندہ داڑے بس خود دار ٹی داسا ٹیلنٹ نہ تن ایزار کے ایک نہ یوٹیوب بس ایک ویلوگ سا ماشاءاللہ داسا الحمدللہ پورا چارا تھا پورا یوٹیوب رکھ چارا تھا ٹک ٹاک رکھ چارا تھا ٹک ٹاک رکھ نو پروگرام کرے تو جی ہاں ماشاءاللہ سر اور سر سان جو پوزیٹو مریض اور اندنو تینا شیر شاری کرے تینا اوٹی علاقہ نا کاسی مرے نہ ثقافت نہ کرے تصویر خنیں گے اوڑے جی اور مخلوق نہ انٹرٹینمنٹ مرے دن کے ولگریٹی مرے تا یا اندن غلط طریقہ نہ اور دا سمجھدار مار کے مارسی بھی دا سمجھک سمجھک جی ہاں صاحب اپ بالکل شیر خلے ایک تھا کہ کسن اس کے ہزار مف